چون ٿا ته ڏڪر جو زمانو ٿيندو هو، مينهن ڪونه پوندو آهي، جي ٿر جو علائقو آهي، پوء ماڻهو ڪس جي علائقي ۾ هليا ايندا هئا. پوء مزوري جي لاء ٻچن جي لاء گذارو ته انهن کي ڪرڻو هوندو هو انهن کي. پوء چون ٿا ته اهي زال مڙس ڪي ٻه ڄڻا ائين پورهيي خاطر آيا ۽ ڪس واري علائقي ۾، پوء اتي معلوم ڪيو ته هتي ان کي جيڪو آهي سو نوڪري ملندي جيڪو پاڻ ۾ ڀاء ڀيڻ ٿي آيا هجن. باقي زال مڙس جيڪو ٿي ايندو پوء ان کي وري اتي ڪم ڪونه ملندو. پوء ڇا جي ڪري ڪم ڪونه ملندو؟ ان جي ڪري جيڪڏهن هو زال مڙس هوندا ته پوء لازمي آهي اتي هاڻي رئيسن جي وٽ نوڪري ووڪري ڪندا ته اهو حجت ڪونه ڪري سگهندا. هڪڙو اهو سبب. ٻيو سبب ٻيو ته زال مڙس کي وري جيئن سرونٽ ڪوارٽر کپي. معنيٰ الڳ گهر کپي انهن کي زال مڙس پوء ان ۾ اجايو وڏو خرچ خروچ ٿي ويندو پوء ان جي ڪري چوندا هئا جيڪڏهن ڀيڻ ڀاء آهيو ته پوء توهان کي اسين نوڪري ڏينداسين مائي اندر وڃي ڪم ڪندي حويلي ۾ باقي تون ٻاهر لڏ به ٻاهر جي لازمي آهي ڀلا مرد ڇا ڪندو ٻاهر جو اوطاق جو واهي ٿيندو ڪم ڪار ٿيندو اهو ڪندو پوء ائين هڪڙو جوڙو آيو هو پوڙها ماڻهو ائين آيا زال مڙس پوء انهن اچي جيڪا ڪنهن رئيس وٽ اتي ڪئي نوڪري ڪم اچي ڪيائون اتي رئيس وٽ پوء پوء ويچارو هو ٻاهر هو پيو اوطاق تي ڪم ڪندو هو ۽ مائي ويچاري اندر پئي جيڪا سو ڪم ڪار ڪندي هئي پوء اهي ڏيڍي تي ملندا هئا ڏيڍيون هونديون هيون پوء ان ۾ لازمي آهي ته ڀئي ٺيڪ آهي منهنجي ڀيڻ آهي پر ڀيڻ سان مون کي ملڻ ته معنيٰ ته پورهيي جي خاطر هو ٻچا پويان ڇڏي آيا آهن ٻچن جي گذر جي لاء هو معنيٰ پاڻ ۾ ڀاء ڀيڻ به ٿي ويا آهن جڏهن ته ڀاء ڀيڻ ڪونه هئا پر شرط جيڪو هنن رکيو هو اهو اهو هو ته ڀاء ڀيڻ نه هوندا ته توهان کي ڪم ملندو ڪونه. هاڻي پوء اوچتو ڏيڍي تي هڪڙي ڏينهن جو مليا هيء مائي جو اندران جو آئي ته هيء آسمان ڏانهن نظر ڪئي ته اتي جيڪو آهي سو پنهنجي مڙس کي مخاطب ٿي. هاڻي اتان لطيف سائين جو بيت شروع ٿو ٿئي. هاڻي لطيف سائين اها جيڪا اسان جي ڏڪر جي زماني جي اها ڳالهه جنهن ۾ ماڻهن کي مڙس کي ڀاء چوڻو پوي پنهنجي پورهيي جي لاء هاڻي ان ڳالهه کي ڪيڏي خوبصورتي سان ان بيت ۾ لطيف سائين ان هاڻي اهو بيت آئون توهان کي ٻڌايان هاڻي اهو ان جو همراهه جو نالو هو ٿانور ٿانور سو ٿانور کي چوي ٿي ته ٿانور ٿانور اٿي پس مون جھڙ ڏٺو اڀ ۾. ٿانور اٿي پس مون جھڙ ڏٺو اڀ ۾، مون اڀ ۾ جھڙ ڏٺو آهي، چي من کلي مون باغ ٿيو. چي من کلي مون باغ ٿيو، هينئڙي لٿي ڪس. آسرو ٿيو آهي، جھڙ ڏٺو آهي، مائي ڏٺو آهي ته معنيٰ هاڻي لازمي مينهن وسندو نه. مينهن وسندو ته پاڻ ڀڄون هاڻي هتان. جيڪي ٻه ڏوڪڙ ڪماياسين اهي پنهنجي لاء کوڙ. معنيٰ اڳي ڇا ٿيندو هو يا ڪڪر چڙهندو هو يا وڄ کيوندي هئي ته ماڻهو سمجهندا ها بابا هاڻي جيڪو آهي سو مينهن اچڻ وارو آهي هاڻي ڀڄ ته ڀڄ. هو ٿرين جي لاء مشهور آهي ته معنيٰ مينهن وٺو معنيٰ پوء شهر ڇڏي وڃو. پوء ڪراچي هجي، اسلام آباد هجي جتي به هجي مينهن جا عاشق هوندا آهن مينهن ته گذارو انهن ماڻهن جو. هاڻي اهو مائي پنهنجي مڙس کي چئي ٿي، مائي مڙس پڇيس، خير ته آهي، ڇا ٿيو آهي؟ چي مون جھڙو ڏٺو اڀ. چي ٿانور، ٿانور اٿي پس مون جھڙو ڏٺو اڀ ۾، چي من کلي مون باغ ٿيو. چي من کلي مون باغ ٿيو، هينئڙي لٿي ڪس. هاڻي وري اهو خدا کان دعا ٿي گهري، وري مينهن کي جيڪو ٻانهون ٻڌي چوي ٿي ته تني ڪارڻ وس. چي تني ڪارڻ وس جن ور مٽائي ڀائر ڪيا. معنيٰ، ٻين جي لاء تون وسين نه وسين اها تنهنجي مرضي آهي پر اسان تي مهرباني ڪر ته هن عذاب مان اسان جي جان ڇٽي. زال مڙس آهيون پنهنجا پاڻ ۾ ملي ڪونه ٿا سگهون هڪ ٻئي سان گڏجي ڪونه ٿا سگهون رهاڻ ڪونه ٿا ڪري سگهون بس اهو ڏيڍي تي ڀاء ڀيڻن وانگي هتي ملون ٿا. ان کان پوء جيڪو آهي سو وري هو ٻاهر آئون وري اندر، تنهن جي ڪري مهرباني ڪر دعا ٿي گهري، مينهن کي ٿي چئي، خدا کي ٿي چئي ته تني ڪارڻ وس جني ور مٽائي ڀار ڪيا. هاڻي ڏس ڪيڏي هڪڙي آهي ڏڪر جي زماني جي ڪهاڻي پر ان ۾ ڪيڏو پس منظر ڪيڏو آهي ته ورنه ماڻهو ڪڏهن ڪڏهن ايڏو مجبور ٿي ٿو وڃي ته ورنه پنهنجي ٻچن جي لاء پورهيو ڪرڻ هر ڪو غلط ڪم به ڪونهي ڪو پر پنهنجي ٻچن جي لاء پورهيو ڪرڻ جي لاء هنن کي رشتو مٽائڻو ٿو پوي. معنيٰ ان کي ور کي مٽائي ان کي ڀاء چوڻو ٿو پئي ته معنيٰ اهو جبر آهي نه پنهنجو پاڻ تي هاڻي اهو رشتو ماڻهو ڪيئن اهو رشتو کڻي نه مٽجي پر ڄڻ ته زماني جي لاء جهڙو اگر هو ڀاء ڀيڻ ٿي ويا هليا نه. هاڻي اهو وري بيت توهان کي توهان جو ٻڌل آهي الائي ڪونه وري توهان کي بيت ڏاڍو خوبصورت بيت آهي ۽ ان جي ڪهاڻي به ڏاڍي خوبصورت آهي. چي ٿانور اٿي پس مون جھڙ ڏٺو اڀ ۾. ٿانور اٿي پس مون جھڙ ڏٺو اڀ ۾، چي من کلي مون باغ ٿيو. خوشي ان کي ٿي وئي هئي ته مينهن وسي ويو هي جو هاڻي آئون پنهنجي مڙس سان ملندس وري ٻچن سان به ملنداسين. چي من کلي مون باغ ٿيو هينئڙي لٿي ڪس. چي تني ڪارڻ وس جن ور مٽائي ڀار ڪيا. اهڙيون الاهي خوبصورت ڪهاڻيون آهن. سارنگ ۾ آهن اهڙيون ڪهاڻيون آهن، ماروي ۾ آهن ۽ سسي پنهون ۾ آهن، ٻين به الاهي سورن ۾ آهن. پوء آهستي آهستي اهو توهان کي ٻڌائينداسين ائين ته ڏاڍي جيڪا خوبصورت ڪهاڻي منهنجي ذهن ۾ هئي ته مون چيو ته اها توهان کي ٻڌائجي.